Alhamdulillahi nahmaduhu wa nasta'inuhu wa nastaghfiruhu wa nu'minu bihi wa natawakkalu alayhi wa na'udhu billahi min shururi anfusina wa min sayyiati a'malina may yahdihillahu fala mudilla lahu وَمَنْ يُضْلِلْهُ فَلَا هَادِيَ لَهُ أَشْهَدُ أَنْ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ أَرْسَلَهُ بِالْحَقِّ بَشِيرًا وَنَذِيرًا وَمَنْ يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ رَشَدَ وَمَنْ يَأْسِيَ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ دَلَّ وَغَوَى وَلَا يَدُرُ اللَّهَ شَيْئًا إِلَّا نَفْسَهُ اللهم صلي على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إِنَّكَ حَمِيدٌ مَجِيدٌ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إِنَّكَ حَمِيدٌ مَجِيدٌ ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين تبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم وقال الله تعالى من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون اللهم ارحمنا بالقرآن العظيم اللهم اشفنا بالقرآن الحكيم اللهم انصرنا فإنك خير الناصرين اللهم ارزقنا فإنك خير الرازقين اللهم افتح لنا فإنك خير الفاتحين اللهم اهدنا واهد أولادنا اللهم احفظنا واحفظ إيماننا اللهم اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا اللهم انصر الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم انصرنا فإنك خير الناصرين
الْعَالَمِينَ رَبَّنَا لَا تُزِغْ قُلُوبَنَا بَعْدَ إِذْ هَدَيْتَنَا وَهَبْ لَنَا مِن لَّدُنكَ رَحْمَةً إِنَّكَ أَنتَ الْوَهَّابُ يَا وَدُودُ يَا ذَا الْعَرْشِ الْمَجِيدِ وَيَا فَالُ لِمَا يُرِيدُ يَا مُغِيثُ أَغِثْنَا يَا مُغِيثُ أَغِثْنَا يَا مُغِيثُ أَغِثْنَا رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي سُبْحَانَكَ لَا عِلْمَ لَنَا إِلَّا مَا عَلَّمْتَنَا وَصَلَّى اللَّهُ عَلَى النَّبِيِّ وَعَلَى آلِهِ وَصَحْبِهِ أَجْمَعِينَ آمين يا رب العالمين بشمار حمد الثناء شکر سپاس تعریف تحمید تقدیس رب العالمینس کائنات لا شریک خالق مالک رزق رسان مشکل کشا پالنہار فریاد رس سن جائز حاجات روا کرن وول صرف حضرت اللہ جل جلالہ جل شانہ رب العالمین سن بے شمار حمد و ثنا اشاز صداشت ستر ہجری اسندر مائی ذلحج کس آخری جمعہ اسندر شامل یم پتہ اس جمعہ آسی سو آسی صداشت ارتر ہجری گڈنک جمعہ انشاء اللہ اللہ تعالیٰ یچن اس بار بار یمن دینی مجالسن اندر جمعہ کن خطباتن اندر شامل سبدت قرآن مجید تحدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے حیات بخش پروگرام سے فیض یاب سبدن ام پت دین اللہ تعالیٰ اس یمن چیزن پہ عمل کرنک توفیق اللہ تعالیٰ سن تعریف پریت کان سے پیغمبر سن گوڑن کلام وحدانیت رب العالمین سن توحید الوحیت توحید ربوبیت توحید الوحیت گو لا شریک مانن رب العالمین مگر توحید ربوبیت گو ذات صفات اس اندر تی لا شریک مانن حضرت اللہ جل جلالہ آگو یون لا الہ الا اللہ کان معبود برحق سوائے حضرت اللہ یہ گو توحید الوحیت یس کفاران مکہ تی مانن یس بین امتن اندر تمام انبیاء کرامن ہند امتی مانن انس کائنات پود کرن وول چھ رب العالمین گو توحید الوحیت بیا گو توحید ربوبیت یعنی رزق دن وول برکت کرن وول یاری کرن وول مدد کرن وول اولاد دن وول شفا کرن وول مغفرت کرن وول کہن سوائے حضرت اللہ جل جلالہ جل شانہ اویش سورۃ البقرہ آیت نمبر 55 یمی امت خاطر آمن الرسول بما انزل الیہ من ربہ حضرت پیغمبر اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم متعلق یون اعلان کرن یموت اور ایمان تات ایمن نازل کر رب العالمین آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون تمام مومنو تو مومناتو ایمان تموتی یمو پرانین انبیاء کرامن ہندس نبوت اقرار کر ون آو ون جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہ کن یہ نازل کر اتن گڑ ایمان حضرت رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ہدایت پہ پکن کت ہدایت وت ات ون ایمان اکیسان نازل سپد رب العالمین سنی طرف دل کری تسلیم رسول رحمتن صلی اللہ علیہ وسلم والملائکتہ و کتبہ و رسلہ یہ سورے
اللہ تعالیٰ سن ملائک چھ تسز کتاب یم نازل کرن آئی تم یم مبوس فرمائی حضرات انبیاء کرام علیہم الصلاۃ والسلام پیغمبر برک صلی اللہ علیہ وسلم اوتیونت ایمان لان فرقو بین احد من رسلیم اتندر سن کا امتیاز اتندر سن کا فرق یم تی انبیاء کرام مبوس فرمائی رب العالمین یمن اون ایمان یہ جس رسالت استیون ایمان حضرت رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم بیز جائیون اسوان با ایمان سورة النساء آیت نمبر اکت شیطر یا ایوہ الذین آمنو اے تمو لوکو یمو ایمان کنیس خدایس حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم قیامت کس برحق آسنس یا ایو اللذین آمنو آمنو باللہ ورسولہ ایم قسم کین الفاظن ہند آیت اکوی قرآن مجید سندر با ایمانو ایمان اینیو عجیب کتھا باسن با ایمان نیون ون ایمان ایو یا ایو اللذین آمنو آمنو باللہ ورسولہ اے با ایمانو ایمان اینیو کنیس خدایس حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تی کیا گو ایمان اینیو تیت بوٹ نا تو گوڑا ون با ایمانو ایسے رب دبن با ایمانو مگر پت دبن ایمان اینیو اکیاج ونن ایمان اینیو تیت بوٹ اینیو ایمان یت بوٹ ایمان اننک تکاز یل مونو لا شریک رب العالمین ین پت قدم ڈگمگائینو یل مونو معبود برحق لا شریک ین پت دپیو کاکری یری کاکری مدد کاکری سپورش کاکری شفا کاندی اولاد کاکری بیکا چیز او ایوان ون یا ایو اللذین آمنو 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 باللہ ورسولہ ایمانک مقصدی گیاو خدا اس ایمان انن رسول کریم اس ایمان انن صلی اللہ علیہ وسلم مگر ون ایون ورسولہ اے با ایمان او ایمان انیو تیت پوچ حضرت رسول کریم اس صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اس یت پوڑ یہ اندی ایمان انک تکاز یعنی رسالت اس اندر انکا شریک زانی ہن نہ امامان دین اندر نہ صحابہ کبار اندر شریعت سوزی ہن حکم شریعت سوزی ہن اجازت رب العالمین اس پات صرف رسول کریم اس صلی اللہ تعالی علیہ وسلم والکتاب اللذی انزل من قبل بین ایمان تمن کتابن یم قرآن مجید برو گئی نازل یعنی زبور تورات انجیل ومن یکفر باللہ یم انکار کر اللہ تعالیٰ سنس وجود زی جودس یا ذات صفات سنر کن چیز اس کرن انکار و ملائکتی ہی یا کرن انکار دبن ہے ملک چن و رسل ہی یا کرن انکار تمن انبیاء کرامن یم بروہ مبوس سپج والیوم الاخر یا دبن ہے قیامت کتی ہے یم کھوتا آشا قیامت اکی وش قیامت یون والیوم الاخری فقد دل دلالم بیدا سگو نن گمراہی اندر مبتلا سگو نن گمراہی اندر مبتلا اویا ون سورہ حج آیت نمبر 7 علم تعلم ان اللہ یعلم ما فی السماوات والارض کیا حض توی چھونا زانن کیا حض توی چھونا یہ علم یعنی تو یز چھوی زانن تو یز چھوی معلوم علم تعلم ان اللہ یعلم ما فی السماوات والارض تو یچھائی معلوم یہ کیسا آسمانن تو زمینن اندر اس سوری رب العالمین سن ان ذالک
في كتاب إن ذلك على الله اليسير إكيسا زمينا تا آسمانا ندر إشو داري إشو آن ريكار لاوي محفوظة سندر الله تعالى سجي كتاب اندر اور إشو تاس محفوظ تاون سهل تا آسا بشمار درود سلام اسن برزات اقدسی حضرت سید المرسلین صلی اللہ علیہ وسلم ایمان عمل صالح با ایمان اس عمل صالح یمو دیو چیزو پت اگر کنی چیزی ضرورت چھ ایمان برابر عمل صالح برابر اگر ترمی چیزی ضرورت چھ سچ دعا فرمو حضرت رسول رحمتن صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم با ایمان صحیح شس ایمان عقید شس ٹھیک توحید شس ام پت رسالت مولن صحیح شس ات متعلق یک عقید اعمال صالح عمل صالح تی کرن وای اگر یہ دپن چھ منجم یور گوسم کا آسن سکرس بیان دعا حضرت رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ایمان اعمال صالح بے کرن منگ در دربار حضرت اللہ کیا جی پتمن جمعان بوزو تی چورن جمعان مضمون چھس اڑ لک من عمل صالحا من ذکر او انثی وهو مؤمن یم شخصن اعمال صالح کری مرد و اندر یا خواتین و اندر شرط چھس مؤمن آسن تیلی فلنوحینہ حیاتا طیبہ تاس دمو اس پاکیز زندگی خوشگوار زندگی کامیاب زندگی یت دنیا سندر تی آخرت سندر تی ولنجزینہم اجرہم بحسن ما کانوا یعملون بے یمن نیک عملن ہن دموس رت بدل یہ کیسا تم دنیا سندر کور یت دموس رت بدل آخرت سندر تی دموس رت بدل رب العالمین دین اشترچن عملن ہند رت بدل انشاءاللہ بہرحال مسلم شریف حدیث نمبر 756 یلی پریشانی لاحق سبدن یلی مصیبت کن سات یون اس تکلیف واتن اس حضرت رسول کریم اس صلی اللہ علیہ وسلم ام سات کیا اس کرن من یدونی فاستجب له صحابن اس فرماون میانو یارو اشرب العالمین ولمت منگیو بکر تون جس منگنس اجابت اوتائی ول میں پتمس جمعہ سندر یعنی مصیبت اندر مشکلات اندر مصائب اندر پریشانی اندر کوشر پوٹھی سوہے منگ منگ کرن اللہ تعالیٰ سنیس دربار سندر تمام دعا مز آورت دعا ون ربنا آتنا فی دنیا حسنتا وفی الاخرت حسن وقنا عذاب النار بہترین دعا کرت بیان حضرت رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم اتمن چھ دنیا ہج بہتری تی آخرت ہج بہتری تی بار بار رت وظیف چھ پرت وز پرن یم سات خوش چھ تم سات ربنا آتنا فی دنیا حسنتا وفی الاخرت حسن وقنا عذاب النار بیس مصیبت اندر پریشانی اندر مشکلات اندر اکثر دعا کرن حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا نظیم کتاب تمن اندر چیم دعا کوشری پوٹی تی ونیو بوان عربی پوٹ اللہم اصلح لی دینی امیک معنی گو ربا میانی خواتر سنوار میون دین کر میانی خواتر سود اللہم اصلح لی دینی اللذی ہوا اسمت امری ربا
میون دین کر میانی خاطر روت یمک چچتم کرمت حکم و اصلی دنیای پیہا معائشے یہ بسلار بھی روزیات و اصلی دنیای پیما معائشے ربا میون دنیا بنا اورود یتندر میون روزگار میون دنیا تی بنا اوسود یتندر میانی روزگار اگ مسائل وصلیلی آخرتی اللتی پیها معادی ربا سون آخرت بنا اورود یکنس واپس بیگا سون ابو داود سندر یہ حدیث مبارک فرمانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے لکڈ مکٹاک دعا اس تے پانا ستیاد تھیو بہترین دعا پریشانین اندر مشکلاتن اندر مسائبن اندر پانا ستیجو یاد اللہ اللہ ربی گئی زیلا فزوینیم اللہ اللہ ربی لا اشرک بی شیعا کوتا اللہ کو دعا پانے سے کریو تعلیم اللہ اللہ ربی لا اشرک بی شیعا رت کلمات از زبان در فشان محمد رسول اللہ اللہ یعنی گیس وانن وولا آسن یہ گیس کرہن ماز نیرن اللہ مانے گو کان میں بگاڑن وول کان میں دل وول کان مصیبت دور کرن وول سوائے حضرت اللہ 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 ربی لا اشرک بھی شیعہ یہ چھتا پچ ساز دعا کرنے ویجی ربا میں چھوئی راشک قید کہ کرنے میں اون مسئلہ حل سوائے حضرت اللہ جل جلال ایم پتہ بیاغ دعا فرماون پانسی تھے کہ تو یاد تیت لا الہ الا اللہ العظیم الحلیم بکر بی تعلیم لا الہ الا اللہ عظیم الحلیم لا الہ الا اللہ العظیم الحلیم یہ صحیحان چی دعا ایڈن جائن سے صحیحان سوئی لا الہ الا اللہ رب العرش العظیم لا الہ الا اللہ رب العرش العظیم لا الہ الا اللہ رب السماوات والرب العرش العظیم بہترین دعا اگر توجہ تھیو اکی تعلیم گسی یاد بکر بی تعلیم لا الہ الا اللہ العظیم الحلیم لا الہ الا اللہ رب العرش العظیم لا الہ الا اللہ رب السماوات والرب العرش العظیم یمو ریتیو الفاظو سویتیوش متوجہ سبدل حضرت سروری کائنات صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ سنی دربار صدر حضرت علی کر روایت رضی اللہ تعالیٰ عنہ میکور ایک دو عرض خدمتی ایک دس صدر یہ لحظ پریشانی آسم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سانج عقل چھوارن حضرت علی گوس ورن اتاز پریشانی آسن تائی شریفہ دیونا پتلہنا دیونا تلاز میں دیونا پڑت کے عرض کرن یہ لحظ پریشانی آسم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا کر فرمویس لا الہ الا اللہ حلیم الکریم لا الہ الا اللہ حلیم الکریم سبحان اللہ و تبارک رب العرش العظیم الحمدللہ رب العالمین صحابہ کبارن یل امی مسائل اسی آسن یم اس امی گرز گسن در خدمت حضرت رسول اللہ ونچو ممکن تایمز ونکا یوت ناز روزیم یاد ایمان شو مقصد یوتی صرف توجہ رب العالمین یہ تو روز بھی یاد الحمدللہ رب العالمین یہ تو روز بھی یاد اللہ
Allahu Rabbi, lau shiriku bihi shaya. Gachu azmoyu. Gachu azmoyu. Wadan wadan yali wana wallah. Allahu Rabbi, lau shiriku bihi shaya. Am patashan dilas andar tim sari masail, tim mushkilat, yiman andar shana amit. Duniyayi lihaz, siyasi lihaz, maashi lihaz, ayal ki lihaz, pareshaniyan hindi lihaz. Allah, Allahu Rabbi, la ushriku bihi shay'a. Bagda, Allahumma rahmatuka arju, phala takilni ila nafsi tarfat ayin. Rabba, yin panni rahmat nish me dur karya. Ish titwaras bagar yin me dur karya. Kashir maanye sewaran. Kashir pati vani hos. Rabba, yin ish titwaras bagar. Yani titis vaktas ti. Yin ish titwarikis vaktas ti. Me panni rahmat nish dur thayak. Vani kashir pati. Hazreti Amir rahmatullahi ala karan bayan. La ilaha illallahu mazkurun likulli lisan. Kainatuk shu akoy mabud yus piratkan zaban samjhi. Kashir ti samjhi, arbi ti samjhi, angri ti samjhi, hindi ti samjhi. Yes, jayyandar vini hos. Rabba, yin ash titwahari kis waktas ti? Panni rahmat nishbe dur kere. Miani arz karnuk baksad. Yeshin ayesh hadreti rasooli rahmatan. Sallallahu ta'ala alayhi wa alihi wa sallaman. Hamdus sana, durud salam pat. Yit poj me arz kor. آز شو صداشت ستر ہجری زلحجم چورم جمعہ یت ریتس شو تعلق بلکی یت تاریخ شو تعلق کچس یومی وصال حضرت امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالی عنہ مزون مناسب زکیتس کالس کرناو ہو بو تیزان امی سوید ممکن شیعت بالاین زترے قدب زمیر المومنین حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سن کیا شان کیا مقام کیا درج مگر دنیا سندر تیم تلو کنی جمعہ سندر یہی یم شخص امیر المومنین شہادت سوات نو ابن ملجم تمس شخصس بنو ایران والیو استان تم چی ددی یاری مگر امیر المومنین سیدس قاتلس ای پنس وقتس پیٹ بہرحال میانی عرض کرنک مرد دویم خلیفۃ المسلمین حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ بے شمار کتاب چھ اند سیرت تس پیٹ لکھنا آمت شبلی نعمانی لکھ الفاروق اتھے پوچھ اک کتاب فاتح ایران شام اتھے پوچھ ابن جوزی رحمت اللہ علیہ لچمس امس متعلق سیرت اک کتاب سیرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ لہذا اس گچ نبی کریم صلی اللہ علیہ وسلم اس پت یمن صحابہ کبارن سے زان آسی زان آسی یہ اس فرمان برداری تات گزاری یمن قرآن مجیدن گارنٹی تھو اے خدا تو این شرائی تو ایت خدا ایس شرائی قرآن اولہ عظیم ترین انسان یت متعلق فرمو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم خیر القرون کرنی بہترین زمان میون یعنی یہ تو تائی تب آخری وقت ستائن دنیا حسن در روی سم اللذین یلونہم ام پتہ سو زمان بہتر یتن در آخری صحابی رود اکت دو ہجری حسن در ابو طفیل ناوک ام پتہ فرمو وقت تریمی زمان اس متعلق تی سچو تابینن ہن زمان یون برحال میانی عرض کرنک مقصد سوری توبج پر میں آیت وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ یمنیچ ونن سابقون الاولون گرنی گرنیک مسلمان وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمَحَاجِرِينَ وَالْأَنصَارِ چاہے تم مہاجر صحابو منس یا انصار والیو منس مکک روزن وال چی یا مدینک روزن وال من المهاجرين والانصار والذين تبوهم بإحسان رضي الله عنهم وردوا عنهم بيمو يهز پیروی کاری کر اتمن شیون تابعین تی
اتمزیمو استی اگر اشتاگی پیروی کرین سنت او پات صحابه کے بارن یمن سارنی با ایمان ون رب العالمین رضی اللہ عنہم وردو عنہم بے جائے ونن صحاب نیوت متعلق مگر یت آیس اندر ونن صحابن ماجرینن انسارن تابینن تبی تابینن بیمیز پیروی کرن اول چیز بنن لفظ سلفی سلفی گو پنن یمن اسلافن ہز پیروی کرن ویل مگر شرط قرآن کن آیاتن احادیث صحیحن پت پیروی لائق اتباس لائق یس عمل چھو سچ اتباعی صحابی کبار رضوان اللہ تعالی علیہ مجمعین اور اتندر سی درجی کی لحاظ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وسط دویم خلیفۃ المسلمین مسلمان چھو نہیں دویم یہ بلیو پت مسلمان تی بوزیو تی وی مگر درجی کی لحاظ دویم خلیفۃ المسلمین حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ناوسس عمر بنیت اوسس ابو حفص اچکی علماء یتوان حفصہ اس مساک لڑکی یس پت نکاح سندر آئی حضرت رسول کریم صلی اللہ تعالی علیہ والہ وسلم باب صاحب اوسس ناو خطاب اوی چس ونن عمر ابن الخطاب والدی محترم اوسس ناو والدی محترم اوسس ناو ہنمہ ہائی نون میم تہ دنوئی لحاظو مول سند شجرے نظم مطابق ماجی ہند شجرے نظم مطابق چھو ایم سن شجرے نصب رلن اوٹیمس پشت سندر با حضرت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کیا جی اس تا شجرے رسول آسو پرمت کن جائی کیا بینی لئی چھو تتدر یون آخ شک ساک ایتن چھو رلن شجرے نصب مول سند طرف فاروق عظم سن حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم عمری اندر اوس ترواہ وری یہ کام رسول رحمت اس صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اوس دائی وری مگر یہ اوس ترواہ وری کام کونس حضرت رسول رحمت اس صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم بوڑ پہن یل گو بوڑ پہن یل گو کام کرنس لائق مل تو ذمہ داری نیر سا اونٹ رچنے آس نیران مکہ کن تمن چوٹین پہ مکہ کن تمن علاقن اندر تمن پہاڑن پہ یتن اونٹ رچن والی اونٹ رچن یہ ذمہ داری اس لکچارس اندر امیر المومنین حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ مگر روایتن اندر سیرت چو کتابو لکھمت امیر المومنین بینیت یل یہ باجے یمن علاقن پھیرن اوس لکچارس اندر یا پر اونٹ اوس رچن فرماون پانے پتھر اوسس بیہون دپن اوس یس عرش مجید کی آگا سو وقت چم یاد پیون یل بھی یپر اوسس اونٹ رچن مگر آز چس بنومت امیر المومنین دنوال حضرت اللہ جل جلال ہو جل شان ہو مصری مورخ محمد حسین ہیکل لکھن دپن اکاز کس بازار سندر اوس نیرن فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اعزاز سب دوس حاصل یوس پہلوان کشتی ہن مقابل اوس لگن وریس اندر اکی دو کھیل کود چھن شریعت سندر ناجائز بشرتی کی جائز وقت سندر آسن نماز زائی گسن کرکٹ گندن یا کان جائز کھیل گندن ناجائز سن مگر نماز گشت زائی گسن دین نیج گشت برگشت گسن اکازہ سندر اوس لگن اک وریس اندر کھیلن ہن دو اتندر اوس کشتی ہن مقابل اکثر زینن حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ خاندانی لحاظ اوس امسن سٹھا بجر اوس خاندانی لحاظ امسن امی موجوب زیاد خاندان سندر اوس کشتی ہن مقابل کرنی واریہ ریکارڈ بہرحال قبول اسلام یلی اعلان کر رسول رحمتان
sallallahu ta'ala alayhi wa alihi wa sallam ami pato sato uhi uhi ami pato sato uhi uhi was tawheed shawaz faroqi azam radiyallahu ta'ala anu sindyan goshan andar magar yuti was amiz gay sakit naguwar daban yi kya nawe jina Shuvatan Gairi Subhan, Kundo Lad Sabas Gassan, Kundo Manat Sabas Gassan, Bedo Bey Sabas Gassan, Ikabuz Mazi Chukustai, Dromutis Daban He, Kanama Budi Barak Siwai, Hadrati Allah, Jalla Jalalahu, Jalla Shalahu, Garios Keniza, Yem Sunnawos, Levina, Faro Kiazam Radi Allah, Hutala Anusun, Keniza, Kadima, Nokrani. I'm on Gwaday Iman. Yel Nabuti Kailan Ko Rasooli Kareeman Sassam. Zitra Wari Gai I'm on Iman. Faroqi Azam Radiyallahu Ta'ala Anhu Ilbun Yosef Is Rozan Divan Sakit Taklif. Zabardast Taklif Os Pannem Is Kareezi Divan Mabun Sishak Sabi Benyemus. Bedin. Azkis Istilas Andu Wahabi. Najidi. Gair Mukhalid. Baby, come, cheese, you muscle dinners, kun sub den wabust, Timanshi, my palm, you and as dinner. And it was Kenny's gay. And your Iman, Paro, Kazmos, bro. Magar, and you did suck that leap. Hazrat Paro, Kiazam, Raji, Allah, Hutala, Noah, Rob Dabo, Simpson. Sursi, Makasos, Jahalat Kiwaji, and Sin Takti Kiwaji, Rob Dab, Iman, and the bro. ایک دو شکابہ سندر دعا فرماؤن حضرت رسول رحمت صلی اللہ تعالیٰ علیہ وسلم کیا چھو دعا اللہم اید الاسلام بی ابی الحکم ابن حشام او بی عمر ابن الخطاب اللہم اید الاسلام یہ زبر دال زیر اللہم اید الاسلام بی ابن حکم ابن حشام او بی عمر ابن الخطاب مانا گو ربا اسلام اسکارت مدد یانگو سنن ایمان ابو الحکم ابو جہل اسلام ابو الحکم حشام سن لیچو ندگوز ایمان انن عمر ابن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ کیا جی یمن دونوں دوست روبدا امیک چھو اثر پیون یلی برادری اندر ہمسائی کی اندر کنی مودان اس اندر کان جان انسان آئیسی امیک چھو معاشر اس اندر اثر پیون ادل دینداری آئیسی پتیل دینداری سیت اللہ تعالیٰ ہن آسود کی جس بس آئیسی پتیل گوڑ دینداری تو پت کان منصب آئیسی امیک چھو روت اثر پیون اوہی اس دل مبارک اس تمنا دعا کر امیک حضرت رسول رحمت انسان مگر این سعادت بزوری بازو نیست این سعادت بزوری بازو نیست تان بخشد خدای بخشندہ دعا کر رسول کریم صلی اللہ علیہ وسلم ربا یات گوس ابو الحکم ایمان انن ابو جہل مسوانن نت گوس عمر ابن الخطاب انن ایمان مگر اڑے روایتن اندر آمو تبرینی کیا حوال دعا کر یمو الفاظ او سچ رسول رحمتان صلی اللہ علیہ وسلم یا الہ العالمین الفاظ دا یا الہ العالمین اید الاسلام بی عمر ابن الخطاب آس روایت سندر آمد نصد دعا کر رسول رحمتن صلی اللہ علیہ وسلم ربا عمر ابن الخطاب گوسن ایمان خوات روایت سندر دون متعلق آمد یت روایت سندر آمد نا زیاد پسند کرو یا الہ العالمین اے عالمین نید خدای ایمان گوسن عمر ابن الخطاب بارا ات پر میں گوڑے ہول باجے جلدی گسن قبول باجے پت پہن گسن قبول باجے آخرت صدر بنن سرمائی باجے ینوالین مصیبتن روٹ کرن دعا مانگون مگر زائی چھن گسن دعا مانگون ذاتی در درباری حضرت اللہ جل جلالہ جل شانہ علامہ ابن جوزی رحمت اللہ علیہ لشمس کتاب یہ مکناو چھ تاریخ عمر ابن الخطاب اتندر یہ لیکن
ہمیشہ اس گسن فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ تی کعبہ سندر پانی پٹ یسم دین ابراہیم یس پٹ یا بیئی کنی طریقہ تا تی تواف کرن اس منگ منگ کرن اس توحید الوحیت اس پٹ اوسک یقین خدا چھو یم تی اس گسن سری قریش اس تی اس حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ تی گسن مگر اکی دو وشم ات کعبہ کس آنگن سندر نماز پرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناگوار گزرے اس فاروق اعظم گزرے اور ناگوار دبن کیا نماز ایتن پڑھنی زان وید اس بے شنی کھوسنی ٹٹوس طاقت پہلوان اس اما بے دو بے تریم دو بے یا اگ دو گاری سوچ دبن بروز از کعبہ چی گلاف تال سوری ابن جوزی لکر رحمت اللہ علیہ کعبہ چی گلاف تال رود سوری فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ یلی نماز پڑھنے آئی محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تہند دہان نیرن کرت قرآن مجید من نازل گمت تہند دہان نیرن کرت یت علامہ اقبال نون امی لقب ہے صاحب ام الکتاب ہے امی لقب ہے صاحب ام الکتاب ہے بے جائے ان قرآن مجید تو امہ حضیو پانس تکلیف قرآن مجید کو سم یاد روزن یاد شمین کم یا رسول اللہ ماشاءاللہ امی دہان یری نیری تلاوت قرآن مجید کی آیات فصاحت بلاغت صاحب قرآن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ابن جوزی کرن بیان دبن امدو کر تلاوت سندر کرت سورہ الحاق رسول رحمتان الحاق متقاصر سنی الحاق امی سورج کر تلاوت حضرت رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم یلی گنڈی کیک آیات پرت فاروق اعظم چھ گلاف تل سوری بیت دپن مے چھ باسن یہ چھ کستائی شاعر امی چھ یس فساد بلاغت عربی و زان عربی زبان دپن مے چھ باسن دل سندر سونچن یہ چھ کستائی شاعر سورہ الحاقہ وزیو گری آیت نمبر 81 یم وات امہ سات پرن پرن وما ہوا بقول شاعر ہے یہ شون شاعر سن کلام شاید چھ تمہیں کس سمجھ یور فاروق اعظم اس وہ دل اندر خیال یہ قرآن پرن تمہ آئی یہ کلام پرن تمہ آئی مے چھ باسن یہ گھس آسن کا شاعر یتھے امس دلس اندر یہ خیال ووت ہم وات آئس نش وما ہوا بقول شاعر کلیلا ما تؤمنون ہے بوزن والو یہ نسا چھن شاعر سند کلام مگر کمی چھ تہ مز یمت ایمان فاروق اعظم گئی عجیب حالت امس ووت دلس اندر خیال دوپن ہے یہ سیود باسن تیل جودگر مے دلس اندر آو خیال یہ شاعر یہ ون جواب یہ اس اتفاق مگر امس آو دلس اندر خیال یہ گھس آسن جودگر کاہن ہمو پرائے کریم ولا آب قول کاہن کلیلا ما تذکرون اے بوزن والو یہ چھ کان جودگر مگر کمی چھ تہ مز یم نصیحت رٹن یمن نیش یم نصیحت رٹن امہ قرآن مجید اندرے فاروق اعظم کرن بیان دپن مے آو دلس اندر خیال ہے اگر یہ جودگر تہ چھن اگر یہ شاعر تہ چھن پرن یہ کلام یہ کت آو دپن ہمو پرائے کریم تنزیل من رب العالمین یہ نسا چھن پن کلام امس یہ نازل کرن امس حضرت رب العالمین
فاروقی عظم دپن میں آو دل صدر یہ پانے ونن مگر باری کھارن رب العالمین یہ پن کلام ونن مگر لوکن دپن یہ نازل کرن رب دپن یمو پر اور کلام ولو تکول علینا بازل اکاویل ہر گائے پن پری پت دپی کیا کلام رب العالمین سن لاکھنا منہ بل یمین دشنی ات رٹس دل رب العالمین ماشاء اللہ یور گزو یہ سورہ الحاقہ پر جو مانا ہے کیا فاروقی عظمس و دلس اندر خیال ہے تیل چی پانے ونن مگر لوکن دبن میں چی کرن نازل رب یمو پر آئے کریم ولو تکول علینا بازل اکاویل اگر یہ اشکن کر منصوب پنن کلام لاکھزنا منہ بل یمین دشنی اترتس رب العالمین اڑے مفسر لوگ بریکٹس اندر دشن اثر اٹس رب العالمین یعنی یہ دیس نہ کر کہ اج خدا گو خدا یم چ عبد ہو و رسول ہو یتیوت نہ فاروق اعظم دپن یل میں یہ خیال یمو پر اور آئے کریم ثم لقتلنا منه الوتین اگر تی کری رسول اللہ صلی اللہ علیہ وسلم پنن ونی پت دپی رب پت دپی لوکن یہ رب سند وار وزو قرآن کیا سم لکتانا من حل وچے میں چھنے زیوی دارن یہ واننس امیک مانے گو یہ پوٹھے اس کونسی ونے کھاش کرائی بچہ زبان کھاش کرائی رب کرنی میں الفاظ من حل وچے اگر تکاری حضرت رسول کریم شہر رگ ینتیل حلاک کرن ماشاء اللہ یور گزو قرآن مجید مسرجو اگر یہ مانا آشن نائی جمع درجو چاہت پروت گا سم لکتلنا من حلوتین ہر گاہ یہ پنس کلام اس منصوب کری رب العالمین اس کن تیلی رب کرن بیان میں سے تود گورت بہک تیلی یہ پوچ کری فاروق اعظم چھ بوزن امی شاکہ کت فکر ترن سویت فرماوان رب العالمین فما منکم من عیدن منہو حاجزین اگر رب العالمین کوش سزا دی تاہی من چھوز میں کان بچاون وول تاہی من چھوز میں تیلی کان بچاون وول فاروق اعظم دپن بشس کتھا کتھا کلاما بوزن آئے کریم اکا کتھا چھوز بوزن دپن چھوز تیلی کیا یمو پر آئے کریم وینہو لتذکرتن للمتقین یہ آسان چھ صرف نصیحت مگر تمن خاطر یم پرہیزگار آسن یم امی کلام منز حاصل کرن پرہیزگاری یم امی منز نصیحت کرن حاصل فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ زبردست امہ سات اسلام و دشمن فرماون مے گو دل واریاہ متاثر مے گو دل واریاہ متاثر یہ کلام بوزنے سے یقینا اسلام چھ پوز مگر مے دوپ بہ کیاز تراو مالس ماجہ ہند دین عزیز کتھ بل وجدنا علیہ آبانا انا سوری ہتس چھ آئی پرن بھس گھر وچن یہ حض مانے حدیث پورت یہ حض مانے حضرت پیرن حض یہ حض دراو تھی برابر حض یہ مگر نہ حض وشنا اس باب صاحب اس صاحب سوز میں اوقاف صدر صاحب سوز میں جامع مشید امام صاحب سوز میں پھلن یہ گو فاروق اعظم سے مثال دبن یہ چھ پوز مگر بہ کیاز تراو اند سوت آباو اجدادن ہندین مولیان ولن ون دپن مکر تکلید آبائی مساوانے مکر تکلید آبائی مساوانے بمانے تی مونم ماج مولی سرٹ ہوکے میں خدا حکم پیمبر بزرگو باسی میزی حکم پولی فرشتہ انبیاء محتاج تسکن سراسر اولیاء بردر سوالی یوت واز بوجت یوت کلام بوجت دا فاروقی اعظم رضی اللہ تعالیٰ عنہ گر و دبن تلچا میون مول باورے واسم تلکیا جی گسن ایمان بوتن نش تلکیا جی گسن ایمان مابودن نش نسا با ان ایمان کے
Hopurchi Islam rose baros taraki karan, itlachi even palani por kelim, itlachi even palani on iman, itlachi even palani korit port. It is Shubozan Hadrati Parukiasm. Radiallahu ta'ala anhu, magar. So takli duktasub. Ya hakat buzi. Taslim nakarun. Shijirmi azi. Poz buzi. Poz wushi. Taslim nakarun. You should jirmi azi. Chahe dinikan mamalan under mashi mamalan under siyasi mamalan under machriti mamalan under. You should lazi malzom. By Hakianunum, Hadrat Anas radiallahu ta'ala anhu sidi hawal. Kya? Aikdo draw Hadrat Farooq radiallahu ta'ala anhu. Kya karni draw? Talwar tujan gari tez kirit. Dabanna, ibanu nauzu billah, bor fitna yeti. You go bor fitna yeti. Noi dina shedi lokwanan. Abu Bakr bin Umar Musalman, Palan bin Umar Musalman, Boyshus Bozan, Palan Mala Sander, Palan Jai, Draw Ekdo Paroki Azam Radiallahu Talan, the one Walshala Turke, Bakari Maslai Hal, Yani Shahada Taswatana, and Muhammad Rasulullah. Sallallahu Ta'ala alayhi wa alihi wa salam Gari draw amin ita Ami samkyo wati kabilay bani zohra Kabilay bani zohra kak insan Yemis na was nu'im Nu'im, nu'im chun lekit ati Nuna sipesh rawaita sandar Ami sos na hau nu'im Faruk az bazani radiyallahu ta'ala Alex ala karn pat panni rivayat mutabiq rivaj mutabiq Umar azgot yarad talwara walwara soch ye log swal ne Faruk azam radiyallahu ta'ala hataz he sabozutna ye chin noy jamaat adramus kastay im chidaban islam falan chi falawan bukarai maslay hal buatna avan shahadat hazrat rasul kareem Sallallahu alayhi wa sallam, ishana akal mandi. Ishana akal mandi, jagad fasad. Akal mandi si faam tafim. Akal mandi sun, raat kit gasaw hamil karni. Saradas per gasaw ya, beikuni jai gasaw. Itla karni bagar. Akal mandi si faam tafim bagar karav. Ifaam tafim suj karav haak taslim. Tariqi haqaiq wuchit, bainul aqwami haqaiq wuchit, baqi maamilat wuchit karav haq taslim. You should be yemi mulki ken zimidaren wadhan. Tohandi zari ti, panas ti, timan ti. Akil manji shani jagr fasad. Larai jagr sunika hal. Hal chu masluk asan haqaiq saadu. Pazar saadu. Insaniyat wuchow. Adam ehtiram wuchow. Insaniyat khun rachow. Khun bahawun shadakal mindi. Insaniyat bachawun shakal mindi. Islam aaw jiyo aur jine do. Islam aaw insaniyat aswani jiyo. Zindrujiw jine do. Hame jine ka haq di jiyo. Islam aaw nuvan maro aur maro. Akal mindi ch behamo. Am pata wushaw haq kyaat. Pazar kyaat. Ak insani masla. Karor bajlu kya j thau kos ayezar karor bajlu kya j chatho kos malis maji inda rishtav nish ar par iskon usau bunyadi hakay kya ch darwani daran wanan yi islam darwani phiri kanan wanan yi islam magar Faruq az basti as yasi jal em dom na sahe pazar mar dike binyaran harai karni bech man power bech us parwar That's a palanchin, Benir Jagged Karine. I'm Benny Zahrani, Shaksan Wood, and Misdunas. Hey, Saga, you come, carry it. Magar Banu Hashman Gavine. You can't down Rasul Karim's. Agar say you come, carry it. Banu Hashman Gavine, Amina's Jawab. Go Islam to Hadesh. Amanu Kalambardar. Islam. Tawheed, sunnat, yatimaz, wahabiyat, wenwen, thakan chin. Agar iman nadanin, fikri tari, wahabiyat, Muhammad ibn Abdul Wahab, rahmatullahi alayh, yeltem islamu ki tajdeed kar.
کستا انسان مود حتر من لکی مگر اکیس بڑی سلطنت سندر گو قائم لا الہ الا اللہ محمد رسول اللہ آج شیم ییس مخالفت کرن مگر امی باوجود چھ دور حاضر اکی محققین تجزیہ نگار یمن ونن امریکہ سندر چھو دویم بوڑ مذہب اسلام جاپان سندر چھو مذہب تیجی سان پھیلن اسلام آسٹریلیا سندر چھو تیم چرچن بول دیون مسجدن اندر گسن تیم مسجد بنن تکن چرچن اگر یہ حقائق مانن یم ساری حکمران حق کرن تسلیم کہ جگڑ فساد کائنات سندر روزن کی بنی زہرہ امیل امیسون مگر سوچ ونس دوبلس ہے بنو ہاشمن کیا کر تم نیری ساری سے حمل کرنی امس نرمیون فاروق اعظم رضی اللہ تعالی یہ نرمیون کے دوبلس ہے وہ شوپت کیا کرو اشا کمزور کے اشنا یوت طاقت یوت عظیم پانوائی کوکر دگ دگ اور یور کر اشنا یوت طاقت ہاں امس دویم کات دوبلس تیلیوان ہائی کات چشتا گری ہزمس خبر چشی بیمتی بنیومت مسلمان تو بیمتی بنیومت مسلمان یلی کات فاروق اعظم رضی اللہ تعالی عنہ بود دونے سے میچو باسن چچک بنیومت مسلمان آج یل کنجائی پوز ونی اے یاسا گو تحریک اس کھلا اے ڈیل یم ساتھ آسن گری کیا جی پھڑاو ڈیل ای پروگرام اس مز لکھت شئی بج پت براک پوری کیا جی پھڑا ایک بدوائر دو شامل زور گاڑی کیا وجہ یہ کس ایجنسی چاہتے در کام کرن تحریک اس نقصان واتنا ان قدر تحریک بدنام کرن قدر اگر ڈیل اگر شئی بج پر ڈیل دکانن کیا جی لائے او کہنی سکیا لائن میں اون نچو مگر یہ ایڈنٹیفائی کرن چی دون ہز کام حریت والن ہز کام بے طرف انتظامی ہز کام عوام الناس ہیکن کی اس بے باس اس اگر ونو کانی کرین دوش گڑی کھوچن آئی اس اگر ونو پوز ہارو کیا زمس یہ لیم دو بے سے ہے گری گوڑ خبر چاہی بینتی بنیمز مسلمان سے بیمتی یہ گوسوس دبن ہے بوش دبنی اس میچو باسن سے چک بنیمتی ام دبس سکر سا مولو ہارو کیا زمس کھوچ گرک زبردست زبردست گو یہ تیز شرارت کھتس دبن تل چلا بہتر گوڑے ہم بینی خبر گوڑے گا سے بیم سنگی گر بیم سنگی سوس لاو سعید رضی اللہ تعالیٰ عنہ امی اس ایمان نمد اور ہم شہر سوس اس لاو فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ پارو کیا زمدراو دبن یہ شپوز گوڑ دنبو گیر نظر یہ لی آنگ نسندر ووت امی سنز آہت پکنش آواز یہ بوز یمو امسن بیت بیمان یمنو سن سات آمد وستاد صحابیات قرآن مجید حچناو نکاتر یہ تو یمو سن کس اندر چوری کوپ حراس ماحول سن کس اندر تو کی چوری فاروک اعظم سوچ آواز کنن اندر عربی زانن اوس یوس یمن ام سات پرناون سورت تاہا سورہ تاہا ابتدائی آیات تاہا روپی مکتات اندر ما انزلنا الیک القرآن لتشکا الا تذکرتا لمن یخشا اشنا حض کوری قرآن مجید تو ہی امی موجوب نازل تو ہی کترائیو پرن پان حلاکت سندر مشکت سندر یا حض کور نازل ایسی تو ہی نصیت خطر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تنزیلا ممن خلق الارض وسماوات الاولا یہ کلام حض کور نازل رب العالمینن یم پود کر زمین و آسمان بے امی ہور ہی کیسا چھو بے کیا یہ حض کرم ناظر رب العالمینن الرحمنو علی العرش استوا سو رحمان سو مہربان خدای سو پالنہار یہ حض کرار رکھت
عرش مجیدس پڑھیا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فاروق از بس یہ سمجھ یوان امی سن مانے وانے ضرورت کی امی روٹ گوڑنیت بیم پانن یکرن لہو لہاد کون والنیس ام پتیل امی سن ہمشیر فاطمہ خاندار از بچاونی آئی یہ تی کر امی لہو لہاد یلی من دنوانی باچن کون و ہنا آئی شفقت فاروق از بس در تلی ہوئیوں میں تلی ہوئیوں میں توی کیا ہوئی سو پر بوشی کلام انجی ہم شیرن کر حکمہ یہ اس دین تھی انہی سمار باویا چا سو کلام اس عرش مجیدی کے آگے نازل کرمت سانس رسول کریم صلی اللہ علیہ وسلم چا چک نجس چا چک نافات گس گوڑی گسل کریت گس گوڑی گسل کریت اتبو چلیت ادہاوی چا بو سو کلام یعنی قرآن مجید اتبو زوس حکمت یہ چھو حدیث تھی اگر مسلمان شرارت کھسی یہ گیس وضو بناون سرار کرون پتر بیون اتبو زوس یہی حکمت دراو حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آو سرار کریت دبنیک مبوز لئی بی کلام ام پت کیا آئید انشاءاللہ واکر دعوانا الحمدللہ